ددی درنی غونډې مشر جناب مفتی گوہر علی شاہ صاحب، مولانا خلیل الرحمان صاحب، حاجی حنیف اللہ حسرت صاحب او در رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشقانو، السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. سنجتا سو تپت دا ددینن مظاہری دو ایجنڈی دیا، یو پا فرانس کی دا فرانس حکومت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی گستاخی کلی دا، او دا گستاخی رب العالمین نہ برداشت کی. رب العالمین چکل دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بدا لپس درا عنا ویلی، دی یہود دا اغا وخن دشمنی شروع کلی وا، او اغیب دی کی کجروی کولا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق بے چی دین گستاخی کولا. رب العالمین اغا نازل شوی حرب چی جبریل علیہ الصلوۃ والسلام برن راولیو، اللہ تعالیٰ وی دغا حرب بوئی چونکہ بدی کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کے گستاخی رازی. خوبیام دا گستاخان قلار نشو، کعب ابن اشرف تا اگورا چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کے گستاخی کولا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورتا خپل خوریا او دغا رنگ یو رضائی رو را اولگی دو، او اگے پخپل نارے تکبیر، نعرہ تکبیر، ختم نبوت، ختم نبوت، منگ لتا نزار شاہ، منگ پتا قربان شاہ. عزیزان ورنو، یہود نقل آرے گی، اللہ وی داستا سو دوستان کی دے نشی، او دا دے پیغمبر علیہ السلام دشمنان دی. دکاب ابن اشرف تاریخ چی اگوری چی دا نبی علیہ الصلوۃ والسلام خلاف مکی معظمی تا تلو، او دا مشرکین سرداران را جمع کل، اگی ورطیل پتا بانی منگ اعتماد نکو، راشدی بود تا سیدو کا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا دشمنی کی، اگر بود تا سیدو کلا خود دشمنی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کولا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت، ختم نبوت. مسلمانانو دا خو پزیا نشی پاتی کی دے، خود دے موجودہ حکومت چی زمنگا وزیر اعظم اغا بین الاقوام تا خط لیگی چی را ددین انتشار خوریگی. راش نند ترکی دا صدر بیان اگورا چی اغا وی زبا ملتو جواب ورکو ما ددی بزدو خلی ماتو ما، زہو حیران دائم چی زمان ملکی میاش بات چی کم دینو دغو کی یرا پلان کی میزائل تیار شو، او دمرا دا سی زنا رزان سر اوڑی دا بطر سر پارا استعمالے، پا پاکستان کے ایٹم بم شترے دا بطر سر پارا، یو کس کور کی ڈیوہ ساتھ لیوا نو موری وپاد شیوا چا ورتوی للکا ڈیوہ راوالا او مور دی وپاد شوی دا اگو وطول دا خو ماخی بدل خودی ویل خد مور مرگ لیم نرالی نو سلا بیرالی زد پاکستان دی ایٹم بم دا او دی موجودہ دا نا اہل خلق و پلاس کی دا پاکستان ایٹم بم او دا غرنگی میزیلی دی دا بطر چا دا بار استعمالی چیتی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا ناموس باندے دا خرچ نکی او دا جواب ورنکی تپ دا غزے کی دا ناس تی اہل لی دا سرنا. دویم مسلمانانو تاست پتر چی پا پیخور کی پا مدرسہ کی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورسا چی پیغمبر علیہ السلام فرمائل دی عالمان زما وارثان دیا پخپل بانی تاسو اکتل دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹکے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وارثانو پوینو باندے رنگ شو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وارثانو وینے اگا چی دینو لاندی دا قرآن پا حروپ باندی چی دینو تویش ولی دا قرآن عظیم و شان اگا پا اواکی والو تو دا غرنگی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورسو اگا وخی اگا چی دینو پا دماکا کی چی دینو پخیش ولی تاسو بخپل پیس بک باندی کتلی چی کم کس اگا وخی را طولولی و لاندی غرزا ولی دا خودی حکومت لر شرم پکار دی. او دوی تا دا منگ وایو چی بس زمنگا نور امتحان ماخلا نور چی کما دینو گورے زمنگا جذبات دا دی مدارسو او دا دی علماو حفاظتو کا چستا یو پوجی دا غرنگی یو کس سرکاری
اگر تلک سے ضرر ارسی گی بیا پا اگی کے پورن گرفتاریانے کے پا موٹروے چی کما واقعہ شیوا منگم دا اگی مزمت کو دا اگی چی کما دینو تا غلا اونی والا او پا پیخور کی دمرا دماکی او دا دمرا بارود پا پیخور کی گرزی دا پیخور دا اداری او دا غرنگی دا کم چی دا مشران دی او کم چی زیموار خلق دی دا بارود دا کم زین رالا پس طریقہ باندی رالا انشاءاللہ چکو دا دی نباد دا خوشوی دا دیبم انشاءاللہ دا شہدہ و دا وینی وار رنگ راولی خو انشاءاللہ کو بیا دا پار دا سی واقع شنو پاکستان دی حکومت تا دا منگ درخواست کو چی افغانستان پی مجھوڑا وا تا دا دی طالبانو دا دی پٹکو زور دی اولی دا چی اگوی امریکا اس ولد اتلو چل نورزی پا افغانستان کی سو کلو دا پاکستان ندغا کی سمجھوڑو یعنی انشاءاللہ دا علماء با بیا بتا سو دا جرینو دا شپی زیبرتن خوخیگی خو آئندہ دا پارا دا دیر طولو دا طرح پا چی دینو دا قرارداد پیشکم چیرا فدی خبر کی تحقیقاتو شی چیرا دی کی کم کسان شریک دی او خصوص انسان چی انی پولا اسرد سے خبرو کلا شیخ رشید یو سور عزیمخ کی دا خبر کلی وا دی دی پا تبشیش کی راوس ولی شی چیرا دا تا سور عزیمخ کی پیشنگوی ور کلی وا انشاءاللہ عرص و مخترا شی او نور چی دینو فرانس دا پارا الحمدللہ مسلمانان مجاہدین شترے تاسو او قتل چی بیگام یو کس پچاڑا باندی درے فرانسین ایوالی دی وغی مردار کلی دی خو انشاءاللہ کو دی علماء دا تا آوازو کو او بیا دا پارا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی گستاخیو شولا یا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وارثان شہیدان شو تاسو برا پاسی گئی کم کسان و پاسی گی دا سر قربانی باور کوئی انشاءاللہ دا سر قربانی باور کو او دا دیت موجودہ چکم واقعہ شوی دی تحقیقات اکلیشی او دا دیت چکم مجرمان دی اگر دی پا بیک باندی راولا رشتی واخر دعوانا الحمدللہ